مادرم حرفی بزن که تشنه لالاییم، من که جان میدم برایت همدم تنهاییم. من همیشه کودکم آغوش تو جای من است، من اگر خوبم دایت پشت دنیای من است. بوسه بر دستان گرمت میزنم شاه دلم، با حضورت خانه روشن میشود ماه دلم. هرچه میخواد دلم پیش تو پیدا میشود، این همه خوبی چجوری در دلت جا میشود. مادر همه جان و تنم، شوق نفس کشیدنم، به موی تو قسم تویی دلیل زنده بودنم. مادر همه جان و تنم، شوق نفس کشیدنم، به موی تو قسم تویی دلیل زنده بودنم، دلیل زنده بودنم. مادرم سنگ صبور بیقراری های من، مرهمی بر زخمای دل تنهای من. مادرم دور تو میگردم عبادت میکنم، مادرم جای خودش عشقم صدایت میکنم. مادرم جانم فدای چهره معصوم تو، هرچه میخواهی بگو من نه نمیگویم به تو. مادر همه جان و تنم، شوق نفس کشیدنم، به موی تو قسم تویی دلیل زنده بودنم. مادر همه جان و تنم، شوق نفس کشیدنم، به موی تو قسم تویی دلیل زنده بودنم، دلیل زنده بودنم. زی تو دارم برای تو دلم گم میزند مادر، برای هر صدای تو دلم گم میزند مادر. السلام علیکم بیننده های عزیز، تماشابینان عزیز شبکه شهنان. امروز جمعه تبریکاتی شهنان برای تبریک کردن جشن زادروزی نصیبه خالا آمدیم به خانواده شادروان خوشوقتمک. امروز تبریکات را از نام 4 دختر نازنینشان، از نام گلرخایتی، از مسافرت از نام شهنازایتی، از نام پروینایتی و آناجانایتی، مادر عزیز خاندان را در جشن زادروزشان تبریک میگویم. همراه شمایان با هم میبینیم. با ما باشید، با شبکه شهنان رفتیم. سحر بدی نمازی دادم، درگاهی خدا زاری نبودم. سحر بدی نمازی دادم، درگاهی خدا زاری نبودم. سلام ای دل، سلام ای نور دیده، سلام بر مردم فرهنگ دیده. السلام علیکم زن بانوان، مادران عزیز، مادران مهربان، مهمانان خانواده شادروان، استاد عزیز ما خوشوقتمک، مهمانان خانواده نصیبه خاله، همه شمایان را با ماه شریف رمضان گذشتگی باشدن با عید زنان و آمد عید نوروز تبریک میگوییم. و امروز من دیدم که جشن زادروزی نصیبه خاله شده ایستاده است. برای نصیبه خاله تا کارسه که بلند میزنیم به نظام تکلیف کنیم. برنامه نصیبه خاله نزدیکتر میسته. نصیبه خاله زادروز مبارک. السلام علیکم. میلاد عمر را و اولاد خجسته را برایتان مبارکباد میگویم. امروز شما را از نام فرزندان عزیزتان، از نام 4 گل دختر نازنین که کلید در جنت هستند، از نام گروخایتی، از مسافرت از نام شهنازایتی، از نام پروینایتی، از نام آناجانایتی تبریک میگویم. از نام نبیره های شیرین گفتند که در سر ما همیشه صحت سلامت گردند و هیچ وقت در غم زندگی را نبینند. من تا حال در مسافرت مهنت کرده میبیایم.
خدا کند که به زیباییشان چشم نرسد و همیشه زیبای خاندان ما شده گردند. فیض و براکت خاندان ما مادر عزیز ما هستند. همیشه در سر ما سایبان صحت سلامت گردند. برای بیجان عزیزی من رسانید که نصیبه خاله دختران بگویند هیچ وقت خفه نشوند، هیچ وقت دلگیر نشوند که من پسر ندارم گفته. ما 4 دختر جای 10 پسر را میگیریم. مادر عزیز را تاج سری طلایی میکنیم. مشو غمگین اگر دختر بیزادی، مشو غمگین اگر دختر بیزادی که با دختر بود پیوسته شادی. بسا دختر اگر صاحب تاج گردد و پیشش 100 پسر محتاج گردد. امروز شما برای فرزندان مادر عزیز و غمخوار، زنی جسور، زنی عاقله خاندان هستید. میگویم بعد از درگذشتن پدرمان مادر عزیز، مادر غمخوار برای ما هم پدر شدن هم مادر شدن. دعاگوی خاندان ما، مصلحتچی ما شده، همیشه برای ما دعا کردن. در مسافرت ایستاده مهنت های حلال کردن برای ما فرزندان همه آرزوهای ما را جامعه عمل کشاندن. برای بیجان من رسانید که باز از دل شعر میگویم برای مادرم، از صداقت میکنم جان را فدای مادرم. مهر بیمانند او را سالها پرورده ام، مینهم با شادمانی سر و پای مادرم. خدمتش را کردم و نوری سعادت یافتم، خدمتش را کردم و نوری سعادت یافتم. چون بهار آراست عمرم را رضای مادرم. پند او را تا ابد در یاد می‌دارم نگاه، از ضمیر قلب می آید صدای مادرم. نصیبه خاله ما قریب 1 ماه باز همین زادروز را امروز این جشن را تیاری دیده ایستاده بودیم همراه دختران نازنینتان. دختران گفتند که به خدا که یاد کردیم بیجان من چهره زیبایشان، آن گفتنی هایشان اگر بیایند خدا خواهد هم مهمانه گسیل کنیم. اگر همین 3 دختر اچاش میکنیم، آغوش میکنیم و از بوی بهشتیشان نفس میکشیم. از دستان نازنینشان بوسه میزنیم که با آن دستان نازنینشان فقط مهنت کردن، همیشه صحت سلامت گردن، هیچ وقت کسل نشوند. اینش با آن چه خدمت باشد اگر ما فرزندان برایشان خدمت میکنیم. دور و دوران دیده در همین شهر سمرقند ما فقط زیبای خاندان ما شده گردن بس است. مسافری بس اکنون در سر ما فرزندان فقط سایبان شده گردن. زادروزشان مبارک. از نام فرزندان عزیزتان، از نام گلرخایتی، شهناز آیتی، از نام پریونایتی آقا جانایتی در اینجا گلدسته های زیبا داریم برای شما تقدیم میکنیم. زادروزتان مبارک باشد. مرحبا. هر دویش را کلانش را پیش پا میگذاریم، پیش قدم های مادران. مرحبا. گلدسته زیبا برای شما مبارک باشد. انگشترین طوله از نام دختران نازنین مبارک باشد. زادروز مبارک. و البته پرتریت آیلوی این اولاد کلان، این خانواده برای مادر عزیز آویزان پشتوی خاندان باشد. مرحبا. قبول کنید نصیبه خاله از نام فرزندان. نصیبه خاله زادروز مبارک. امروز همه انسان ها برای تبریک شما آمدند. اکنون باشد به نزدتان حاضر که 1 تاشان مسافری بستند 3 کلیت در جنت را تکلیف کنیم. گلرخایتی، مرحمت، پروینایتی یا نجانایتی یا شما نزدیکتر میستیم هم ما و شیرینی داریم برای مادر عزیز. تارت های زیبا را با افتخار مادر عزیز نزدیکتر بیاریم. نجانایتی نزدیکتر استید شما هم مرحمت. Лист сорвался с календаря, но не стоит грустить зря.
Tabrik qiling. Muborak bo'lsin. Muborak bo'lsin. Успеха, радости, везения, любых желаний, исполнения, ночей и дней. С днем рождения, любви до талого окружения, чумового настроения и самых преданных друзей. Телеграммы летят в окно, пусть порой не всегда везло. Не печалься и не жалей, будет много светлых дней. Со свечами большой пирог и шампанское бокало. Сколько будет земля кружить, столько будем жить. С днем рождения, успеха, радости, везения, любых желаний, исполнения и миллион ночей и дней. С днем Bolalar, Nasiba xola barayton zodrasron muborakbod meguyim. Akun boshad yakta suxanhoyi tabrikoti ra az farzandon beshnavim. Parvinoyati og'oz mekadan chor qator she'r ashkati baroy vijonam she'r tayyor qildik gufta istadan. Marhamat. Поздравляю с днем рождения вас, желаю вам самого наилучшего, чтобы было море улыбок. Мы вас очень любим и ценим, чтобы все ваши заветные мечты сбылись. Дорогая наша бабушка, спасибо вам за ваше терпение, за труд, за все. Мы вас очень любим, очень ценим. Желаю вам крепкого здоровья, счастья и всего самого наилучшего. Оставайтесь всегда такой красивой и прекрасной. ایامو در لبت در خنده باشد گلی رویت چه مختابانه باشد برای زحمتی بر من کشیدی به خاک پایت سرنی هم ارزونده باشد آنا جان صد بداره Assalomu alaykum onajon, mashmala tabrikum kuna. Sad badaroye. Salom shalomlarga. Dadam biem hammaga hajvame bala. Сегодня день особенный, но, конечно, без сомнения, у нашей милой бабушки сегодня день рождения. Спешим бабулечку обнять и здоровья пожелать. И очень-очень ласково бабулечку обнять. Желаем много счастья и здоровья. Желаем жить без бед. Живи, моя родная бабушка, как минимум 100 лет. Поздравляю с днем рождения, моя милая бабушка. Salimjon buyurganingizam. Mashmala ashbam bilan. Bizimki onam Simona Parkdan bilan. Rahmat. Salom savat. Azizam khoharon. Zamira xola ozod tomonga meravim. Ba'zi ishleton. Насибочка, сестреночка наша. Ты же 55, да, тебе? 2 пятерки. Чтобы было еще раз 2 пятерки. Это самые хорошие оценки в жизни каждого ребенка. У тебя сегодня самый счастливый день. Почему? Потому что рядом с тобой все твои друзья. Ты не только родственники, но еще друзья. Внуки, дети, они всегда рядом. А когда в такой момент оказываются рядом друзья, наверное, это дорогого стоит. Мы от имени всего семейства Ташмухамедовых, это наш род, мы поздравляем тебя. Чтобы ты действительно выглядела всегда вот так красиво, нежно, улыбалась. Но нет, кричала, пускай это можно, чтобы адреналин вылить свой. Да.
чтобы девочки тебя всегда радовали, они действительно тебя любят, чтобы внуки росли и добились того, что ты не смогла вложить в своих детях, чтобы от внуков ты все это получила. И, конечно, здоровье тебе. Это самое главное для женщины. Здоровье на долгие годы. И я от имени всех. Старшая сестра наша в отъезде, ты знаешь об этом. Все, кто здесь, мы здесь с тобой. Чтобы мы были всегда вместе. В любое время, хорошее, не очень хорошее, но важно, чтобы поддержка это чувствовалась с тобой. Мы тебя очень любим, наша малышка. С днем рождения. Спасибо. Шарафат Хола. و معلمه ما هر جاتون تبریک کنید مرحبا. سلام علیکم خواهران دخترکای عزیز. الهی امروز اوسنم 55 سالگیشون بوده. الهی سال بدرویم. الهی حضورکی نیبرای بینن. فقط یافتگیشون توی برابر. خوش آمده هر قدمی مونده آمده نوری دیده توجی سرکم خوش آمده. السلام علیکم همنشینان عزیز. من امروز اوسن من روزی مولود دارم. من از همین روزی خرسندی استفاده برده از نام خودم، از نام اویلم، از نام همه لمی دوستها شما رو تبریک میگویم. صحت سلامت باشید، 100 ساله شوید، عمری خدا دادگی همیشه در احاطه یار و دوستان نبره یا بیره ها گذرانه. فقط روز این گنده ما همه خیل گذرد. رزق روزیتون به، عمر جونتون به، کسب و کارتون به خدای مهربان برکت تا کنه. رحمت همه. رحمت سلامت باشد و از نام نبیره ها مهرانه دوست دارم از برای مادرم، آن که هست مادرم بالای سرم. ای خدای مهربان تو نگه دار مادرم، من ببینم درد و غم لیک نبیند مادرم. آنا جان صد بدرای سری ما به همه وقت ساخ و سلامت خوش و خرسند گرده. در دلهاتون چی آرزو نیر داشته باشه همه آن جامعه عمل پوشد. دیلتون غمت چشمتون نما نبینم. ما فخر میکنیم که شما برای آنها هستیم، آنها اون های چقدر شما با رحمت گویم همه آنا جان صد بدرای رحمت سلامت باشد. تشکر میگیم و نصیب خدا اکنون با راهبری شما چند ساعت شد آمده گیتون با از مسافرت؟ چند ساعت؟ 4 ساعت. حلاکی برآمد می نمیادید برآمده با جناب حلاکی میبراریم با راهبری شما. اینو بینید همه انسان‌های بدی نزدیکتان برای تبریک شما آمدن. یک جای میرقصیم، خرسندی میکنیم. بعد از آن امروز زادروزی را دوام میکنیم. مرحبا سرودهای شیخ برای شما آزادروزیتان مبارک باشد. مرحبا. شبنم گلنار به بابالینم، ای بابا بهار به بابالینم. شبنم گلنار به بابالینم، ای انار انار به بابالینم. شبنم گلنار به بابالینم، ای انار انار به بابالینم. شبنم گلنار به بابالینم. هر کاکل زد رفتن داره در خانه ایش دل بنه داره. هر
شبنم گلینا بیا بابولینم وای انار انار بیا بابولینم شبنم گلینا بیا بابولینم وای انار انار بیا بابولینم شبنم گلینا بیا بابولینم وای انار انار بیا بابولینم شبنم گلینا بیا بابولینم وای انار انار بیا بابولینم شبنم گلینا بیا بابولینم
اینک بیننده های عزیز، امروز ما در این لحظه های خرسندی در این ماه شریف رمضان نصیبه خاله را در جشن زادروزشان تبریک کردیم. لحظه های خرسندی شادیانه این اولاد و سلاله را نیز همراه شمایان به کتاب شهنان جایگیر کردیم، پیشکش شما کردیم. با ما باشید، با شبکه شهنان خود را احتیاط کنید.